بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمه الله وبركاته. كل عمرك سنه ويال بالك استوديو ميدات كجوبتان كوسو دوال جنرال كيوتيوب كافتان برودكشن وجنرال حقيقه الافتيميه حقيقه الشطه جنرال كايلو من جنرال كنا سبسكرايب شارتو علامتك بلاك فرتو سينا البرنامج الكوسيين حقيقه الاوريجينال كسبسكرايب وصارتنا ما تسند ما حق سوى صوت الري شركي بلاه ولا تشك قرنكا مانتا واوصل معي ومانيتي كوال وهندور ستاي دونا قوبابا لاغا حدلاي سيوكال قوبابا مانتا لاغا دوبي ما حلو غريبي على ما هدول الشريك ما هاي ما لاحظوا مانتا وغهبني وين دور شوي كدالكا اليوم وقتي قال لوجهي مانتا قال ايا لا يسكنني qodobadii maanta laga doodana kuma jirin qodobka doorashada barnaamijka waxaan rabaa inaan dul istaago sababta keentay iyo qodobada laga hadlay intaba barnaamijka ayuu ku soo gudbi doonaa kuna iftiimin doonaa hadalayno waxaan sugeynay in ay maanta sidoo kale ka doodaan faragelinta iyo weerarka Ethiopia ay ku hayso dalkeena Soomaaliya suuti madaxweyne xasan sheekh maxamuud iyo ra'iisul wasaare xamse ee jiray Ethiopia waa cadow ee dowladda lagu soo qaado waxa maxaa lagu doodi waayay maanta qodobkii Ethiopia maxaa looga reebay maxay madaxda golaha oo tashi qaranka ugu adeeyeen maxaa dhacay maxaa looga reebay intaba waxaan rabaa inaan kugu faahfaahiyo barnaamijka hadda waa leh oo sidoo kale barnaamijka waxaan dul istaagi doonaa sawirka hortaadiyan wa afayeenka madaxtooyada dalka Soomaaliya magaciisu waa Cabdiraxmaan Xudeefi ninkan dhibaato xoog leh ayaa haysta dalasha ahaan waa nin hooyo waa nin xiraab waa nin hebel waa nin abgaala madaxweyne xasan sheekh maxamuud ayaa si gaar ah kursiga u kaasaray cebta iyo fadeexadda taala ayaa tani doonayaa inaan kugu iftiimiye waxaa loo diiday ninkan in warbixinta uu madaxtooyada ka tabinayo laga baahiyo telefishinka ama bogga la yiraahdo fila soomaaliya maadaama uu afhayeenka madaxtooyada ku magacaabayahay عند كورس تكتفل الصومالي يبقي لي إلا يشاعيو ومنك أبو كهلا متقعنا وانين حلك هنجري وهبر جلنا وغير حاج السلامة مركا أخيرت مدحتو يلا واحد بلان بعد أسر الحوين حسن شاب محمود وحيو حليل لأيه لبويل وأبقى لي هبر جلنا كاعة هدوا الله أيو حلو لأيه ومات صومالي نين حليك ربيع من حسن شاب لبدا ويلا أبقى لي هبر جلنا دوب حلو لأيه صومالي ما حليك راه أحيانا تكتعين قدها بلا حتوية دا إيا قبيارة دا يقيم كتحي برامشك أيو بوسو بالبيدونا كنا يفتيمي دونا حتو عوالي مو إنتو برامش بصعدو وقتو عن مريني رجيرية أفيف وحنا هايوري وحسو ببيع حقا خرصون أريد شخان إذا هرت الكو هايو إيفي مريك هيا جنرال كان اليوتيوب كافتاها البرامش عن سبسكرايب وكو ساريني هاي أدي جوابتو هات هاي وحبضان أيا بلاسو عدو انتا حقا بضان بان صوبا بيجي دونا حتو عوالي مو سعدي هذا نوري جدك سبسكرايب وصارن حتى سبسكرايب صارن سي اين البرنامج اللي كوسي انكو بلا افريك من احتوي لو حلو ما عربي نيلي هذا عبد الرحمن حذيفي وابقى واحد كما قاضي عبد القادر علي الدقي او حبر دينو غير حاجه السلام حيل كما كما قاضي والوقتين تلفزيون كا والباهين تقرنكا وحي افضل وانت هاي نيلي هذا عبد الرحمن العدان حلي جيب فرماج حتى واحد خصوصاً إنه مدحتوي دي تلفزيون كي قرر كي مدحتوي لك على جاي ورباهين تمر كنين غير حاجة السنبا أي هرتو أفضل بنتها إلا إيه هذا حسن شيخ يتم كيس الدم الجديد وحي أهو استقر عبد الرحمن الحذيفي هرتو تعبوا يا نين كستو مدحتوي دي الشغيني يانا وحا قصة ما إنه هبر قدر أحاضر هبر قدر تسكم يجرتو وإنه غير حاجة السنبا أحاضر حدونا غير حاجة السنبا أحاين awoodu madaxtooyada bacna kama aha tacna kama aha hadda waa hebelgeda gudaheeda iska daa hawiyaha kale iska daa soomaalida kale xilkii baa laga qaaday kadib markii ay gabadha brotokoolka u qaabilsan xasan sheekh maxamuud oo la yidhaahdo hinti culso oo ay isla ah ay tiri ninka hebelgeda ma arki kareen nin abgaala booskii sahlay ugu bedelo xasan waa nin iska qabiila oo qabyaaladiisu ay tahay mid dhamaystirane ninka oo baska wada darawal walba soo waayay wuxuu ka shaqeeyaa Sweden isagoo halkaa bas ku wadaa inuu kaarna calaa shaydaan ku yaalay darawalnimada wax kaaga fiican ku haynaa madaxtooyada ka shaqeeya Cabdiraxmaan Xudeefi darawalkii Sweden baska ku wadaa wuxuu noqday afhayeenka madaxtooyada qabiila lagu keenay qabyaalada lagu keenay aqoon iyo soomaalinimo laguma xulan
بقولك أقوم بضرب متشد جوته لكن أبقى لما لو كان أنت كدي محاضر غير حاجة الصلابة الحتويين تيجي جوتي عبد الرحمن العدالة عبد الرحمن هذوا وحلبا بشير أبشر بقاري عبد الله كويت بايو إيه ركّل وغير حاجة الصلابة كشوريلي وحال يري من كان حلك لما قالك حاسس شيء وحور عليه أبقى ما بكر عياله عيد أبقى ما ولا يقال حد كلام أبقى واي أنا كان صبي إيه قال لي إيه كي قال لي بس لا ساعة والله تشتغلك كور ربع أفيانك من الحتويلة وكا قولها والله تشتغل خارك وخوك صغرى فيسبوك بروفيل كيس ما أنت لكم أنت بكم فيسبوك كيسبوك صغرى وصغرى قولها صبح قولها والله تشتغل خارك شركة قولها والله تشتغل خارك ما أنت قولوا بارك صبح يوحا كمينة وأفيانك من الحتويلة وركيس الراديو مكتشو لك مسيح دايو بقى في الصومالي ولا غير ممنوعين مركا هديو شركة كسر بحر وإنه يونيفرسال إيو تلفشين إذا برايفت كعه والله الله أمير على كاري وراغ نسينا ورباهنتي قرنك واللوتي ذا قبيل بل من أحتويل قبيالة كتاقن أرك من أحتويل قبيالة كتاقن أركا ومضل حرجين كقبطا حاصل شغل أبقى إيها برقدر أحفيسكي سبوتك عظامي لا بوي الحق ولا إيه إنه هيك يجيو نيل جواي أو إلا يحط الحل جواي ما كل تاجر صباري إسكو كيركا الله له إله تاجر وحبو صبرنا إن شاء الله وحبو سو بيدورا برام جل سوسا شركة قلاة وتشيك قرنك ما أنت أيوة أحيي ما أنت كويت قب بدل الله جاه الله وحاكم من الكو تابعين تا دولة إسك تابعين دولة إس كو قلب كاس عمل مين السوق اللي نباه بنتي أحيد لا تقال لك عن جهسنا ولا المدرب واسك الشيكو شيك برلين تاب قلت دول دول نسكا لا تقال لك عن جهسنا عربي ما هدو مقراضي هذا انتاس أي ما أنت ما هذا كله عربي ما هدو مقراضي هذا تاب قلت دول نسكا إيه لا تقال لك عن جهسنا أوي دورشني أوي دورشني أوي محل وجهد وعي مهمة دم حياتهم متحيرات عموسن أيام الحلا متحيرات عموسن أيام الحلا إلى قاتو سيدرتين أرنتين دور شلا جيبك دم بالكشتين وحليري لقى محلين وانت أنا جبريم أوي لكن ما تعرف دور شو الله يسوع صقاري حبياته مجد دور شو حليقر ما الله يسوع صقاري عيدك هذا الشيء مالي مدخني ولقى عمصري ولقى قابصري بحال وصوري عرما ألوجو تابقل انت دولة إسك لدقى لك أقاق حسر عرما حد مقرار ديادة والله عرما أمارش أوليب بحال ولا عمصري سيدوك إتوبيا دولار عدد وصوري ودو جيدان إتوبيا ستو شيء وصورتا حلو أهم رغاء مسلمات الرجال دواي حد قد من إثيوبيا إنت كهذا شيء ما توجد حمزة فقيو حسن شيخ فقيو حلا صوتنا الحين إثيوبيا دولا أنا قلت هو قدر لو نكتوي واقع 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 حلو أمس أيضا هو على سؤال قف كستو صوبان يدو إسمه يدريه